ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ۋەزىيەتنى كۆرۈۋاتىسىلەر، ۋەتەنداشلار. بىز سىلەرگە لېكسىيە سۆزلەپ كەلدۇق. ئەڭ ئاخىرىدا ۋەزىيەتنىڭ ئاخىرقى قەدىمى دەيلى، ئەتە تەيۋەنگە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سەھىيە مىنىستىرى، سەھىيە مۇلازىمەت مىنىستىرى زىيارەتكە يېتىپ كېلىدۇ. ئانىڭدىن كېيىن پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن كۆرۈشىدۇ. شۇ نەرسە ئېسىڭلاردا بولسۇنكى، ۋەتەنداشلار، مەن ئىككى قېتىملىق مۇھاكىمىدە بىر سۆزنى ئۇنتۇپ قاپتىمەن. بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرى سەھىيە ۋە مۇلازىمەت مىنىستىرى ئالېكسى ئازارنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى، پىرېزىدېنت ترامپقا ۋەكىل بولۇپ تەيۋەننى زىيارەت قىلىش ۋە پىرېزىدېنت ترامپقا ۋەكىل بولۇپ تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن بىلەن كۆرۈشۈش. مەسىلىنىڭ سالمىقى، مەسىلىنىڭ ئېغىرلىق دەرىجىسى ۋە ياكى بىز سىلەرگە سۆزلەپ كېلىۋاتقان ۋەزىيەتنىڭ ئاخىرقى يەشمىسى، بەلكى ھەل قىلغۇچ قەدەم. مۇشۇ قېتىم ئىشىنىمىزكى، ھۆرمەتلىك ۋەتەنداش، مىنىستىر ئازارنىڭ قەدىمى بىلەن باشلىنىدۇ. دەل شۇنداق پەيتتە ھازىرغىچە ياشاپ كەلدۇق. ئەمدى ۋەزىيەت مۇشۇنداق بولۇۋاتقاندا، بۇ ۋەزىيەت جۇڭگو قۇرۇقلۇقىغا، جۇڭگو قۇرۇقلۇقى ھۆكۈمرانلىق قىلىۋاتقان خىتاي كوممۇنىستىك پارتىيەسىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئۇنىڭ ئورنىغا ياكى قانۇنلۇق ئورنىدا تۇرۇش ۋە تۇرالماسلىق ئورنىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگو سىياسىتى بەلگىلەندى دېدۇق تۈنۈگۈن. ئەمدى بۇ سىياسەت قانداق بولۇپ كونكرېت ھالدا ئوتتۇرىغا چىقىدۇ ۋە جۇڭگو جەمئىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ جۇڭگو جەمئىيىتى بۇ سىياسەتنىڭ ئالدىدا ئۆزىنى قايسى يەرگە قويىدۇ؟ شۇنداقلا تىبەت مەسىلىسى ۋە ئۇيغۇرىستان مەسىلىسىنىڭ تەقدىرى قانداق بولىدۇ؟ مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسىنىڭ تەقدىرى قانداق بولىدۇ؟ ئىنقىلاب ئۈچۈن كۈچ كېرەك، ۋەتەندىشىم. ئاڭلىق كۈچ كېرەك. ئاڭلىق سىنىپ كېرەك. ئاڭلىق قوشۇن كېرەك، ۋەتەندىشىم. بۇ قوشۇن ئۇيغۇرلاردا تەييارلاندىمۇ؟ بۇ مەسىلىلەرگە بىز ئاستا-ئاستا جاۋاب بېرىمىز، ۋەتەنداشلار. ھازىر ۋەزىيەتكە يارىشا ئالدىمىزدا، مەسىلەن، بىز ۋەتەندە پائالىيەت قىلغان خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭ، ئۇيغۇرىستان خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭ تارىخى بىلەن تېخى ئوقۇغۇچىلار تونۇشلۇق ئەمەس. بۇ پەقەت خىتاي تەرەپتە ئېلان قىلىنغان ماتېرىياللار، ئۇنىمۇ ئالدىمىزدا سىلەرگە يەتكۈزىمىز. ئۇنىڭدىن باشقا، يەنە بۈگۈن سىلەرگە ئوقۇپ بېرىدىغان لېكسىيە، يەنە ھازىر قىرغىزىستاندا ئىستىقامەتتە ئولتۇرغان ۋەتەندىشىمىز شەمسىدىن ئابدۇرېھىمنىڭ يازغان بىر پارچە ئوبزورى ياكى تارىخىي خاراكتېرلىك ئوبزورنى ھازىر سىلەرگە يەتكۈزىمىز، ۋەتەنداشلار. بۇ مەسىلىنى ئېغىزغا ئېلىشتىن مەقسەت، ئەمدى ئاخىرقى ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك ھالدا ئۇيغۇرىستان خەلق ئىنقىلابى پارتىيىسىنى نامىنى ۋە پائالىيەت ھەرىكەت جەريانىنى، ئىقتىدارىنى ئەسلىگە كەلتۈرىمىزمۇ؟ ۋەزىيەت ئالدىدا مۇمكىنلىك ئىچىدە جۇمۇ، ۋەتەندىشىم، چوقۇم ئەمەس. ئىككىنچىسى، يەنە يېڭىدىن بىر پارتىيە، مەسىلەن، مەن ئۇزۇندىن بېرى ئويلاپ يۈرگەن بىر پارتىيەنىڭ ئىسمى ئۇيغۇرىستان 51چىلەر پارتىيىسى. چۈنكى بۇ يەردە 51چىلەر بىر ئىدىيەگە، بىر ئېتىقادقا، بىر ئەنئەنىگە، بىر ئۇيغۇر روھىغا، ئۇيغۇر مىللىتىنىڭ روھىغا ۋەكىللىك قىلىدىغان 51چىلەر 1951-يىلى 51 نەپەر ئۇيغۇر زىيالىيسى، يەنى ئۈچ ۋىلايەت دەپ ئاتالغان ئاتالمىش ئىنقىلاب، ئەمەلىيەتتە ئۇيغۇرىستان دېموكراتىك ئىنقىلابى. ھازىر يۈزىنى پوختەك قىزارتىپ، بۇ ئىنقىلابنى ئۇيغۇرنىڭ ئىنقىلابى ئەمەس دەپ ئىنكار قىلىدىغانلار ئوتتۇرىغا چىقتى. ئۇلار ۋەزىپىلىك ئادەملەر، ۋەزىيەت قىستاپ كەلگەندە قولىدىن كېلىدىغان ئىشنى قىلىدىغان ئادەملەر. شۇڭا مۇشۇ پارتىيەنى ئەسلىگە كەلتۈرۈش ياكى ئۇيغۇرىستان 51چىلەر پارتىيىسى قۇرۇپ چىقىش، ئۇيغۇر ياشلىرى، سىلەرنىڭ ئىختىيارىڭلاردىكى ئىش. چۈنكى بۇ ئىنقىلاب ھازىر چەت ئەلدە قىلىۋاتقان ئىنقىلاب ئەمەس، ئۇ ۋەتەنگە قايتىدۇ. ۋەتەنگە كىرىشى كېرەك. ۋەتەنگە كىرەلەيمىزمۇ، كىرەلمەيمىزمۇ، چەت ئەلدە تۇرۇۋاتقانلار، بۇنىڭ ئۆزى بىر مەسىلە، ۋەتەنداش. بىراق بىزنىڭ ئىدىيىمىز، بىزنىڭ پىكرىمىز، بىزنىڭ ھەرىكەت نىشان ۋە نىزاملىرىمىز ۋەتەنگە كىرىشى كېرەك، ۋەتەنداشلار. شۇڭا بۈگۈن مۇشۇ مۇمكىنلىك ئىچىدە مەن سىلەرگە ئۇيغۇرىستان خەلق ئىنقىلابى پارتىيىسى ئوقۇغۇچىلار ھەرىكىتى توغرىسىدا يېزىلغان شەمسىدىن ئابدۇرېھىمنىڭ ئوبزورىنى سىلەرگە تاپشۇرىمەن، ۋەتەنداشلىرىم. 1949-يىلى ئۇيغۇرىستان قايتىدىن خىتاي ئىشغالىيىتىگە چۈشۈپ قالغاندىن بۇيانقى 70 يىل داۋامىدا ئوقۇغۇچى ستۇدېنتلارنىڭ مۇستەملىكىچىلىككە قارشى نارازىلىق، قارشىلىق كۆرسىتىش ھەرىكەتلىرى داۋاملىق يۈز بېرىپ كەلدى. 1958-يىلى يەرلىك مىللەتچىلىككە قارشى تۇرۇش ھەرىكىتى قانات يايدۇرۇلۇپ، ئۈرۈمچى ئۇنىۋېرسىتېتى قاتارلىق يۇقىرى بىلىم ئورۇنلىرىدىكى زىيالىيلاردىن ئاڭلىق ئوقۇتقۇچى، ئوقۇغۇچىلار زەربە نىشانى قىلىنغان ئىدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ زەربە بېرىش نىشانى قىلىنغان ئىدى. مەسىلەن، تىل ئەدەبىيات فاكۇلتېتىدىكى ئۇيغۇرلار شائىر مىرزاھىت كېرىمىنىڭ ساندۇق ئىچىدىكى بوۋاق داستانى قاتتىق تەنقىد قىلىنىپ، ئاپتور تۈرمىگە تاشلىنىپ، 20 يىلغا ۋاقىتقا كېسىلگەن ئىدى. ئابدۇشۈكۈر مۇھەممەت ئىمىن ئۇيغۇرلارنىڭ ئالىمى قاتارلىق يۈزلىگەن مۇئەللىم، ستۇدېنتلار يەرلىك مىللەتچى قالپىقى ئاستىدا تۈرمىلەرگە، جازالاش لاگېرلىرىغا تاشلانغان ئىدى. ھازىرقى جازالاش لاگېرى ئەمەس، شۇ ۋاقىتتىن بار ئىدى جۇمۇ. شۇنىڭدىن كۆپ ئۆتمەي، 1966-يىلى 5-ئاينىڭ 16-كۈنى باشلانغان خىتاينىڭ ئاتالمىش مەدەنىيەت زور ئىنقىلابى قىرغىنچىلىق ھەرىكىتىدە زەربە نىشانى يەنىلا ئۇيغۇرلارنىڭ ۋەتەنپەرۋەر، ئاڭلىق زىيالىيلىرى، ئابرۇيلۇق مۆتىبەر ۋەكىللىرى بىلەن ئوت يۈرەك ياشلارغا، ئۇيغۇر ياشلىرىغا قارىتىلغان ئىدى. 1966-يىل 5-ئاينىڭ 28-كۈنى پارتكوم سېكرېتارى، يەنى گۇبېرناتور ۋاڭ ئېنماۋ دوكلات بېرىپ، ئۈچ نۇقتىنى تەكىتلىدى. بىرىنچى، بۇرژۇئازىيە ئىدىيىسىگە قارشى تۇرۇش. ئىككىنچى، شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا خېلىدىن بېرى ئەۋج ئېلىۋاتقان رېۋىزىيونىزمغا، يەنى خىتايچە شيۇجىڭجىگە كۈرەش، قارشى تۇرۇش كۈرىشىنى يۇقىرى پەللىگە كۆتۈرۈش. ئۈچىنچى، يەرلىك مىللەتچىلىككە قارشى تۇرۇش كۈرىشىنى ئۇزۇل-كېسىل ئېلىپ بېرىش ۋە بۇ كۈرەشتە شەپقەتسىز بولۇش. كۆرۈنۈپ تۇرۇپتۇكى، خىتاي دائىرىلىرىنىڭ مەقسىتى خەلقىمىزنىڭ مۇستەقىللىق كۈرىشىگە زەربە بېرىش ئىدى. شۇنداق قىلىپ، ئۇيغۇر دىيارىنىڭ، يەنى ئۇيغۇرىستاننىڭ بارلىق جايلىرىدا يۈز مىڭلىغان رەھبەرلەر، زىيالىيلار، مۆتىبەرلەر، بىلىم ئىگىلىرى، ئاددىي ئادەملەر، كاپىتالىزم يولىغا ماڭغانلار، يەرلىك مىللەتچى، رېۋىزىيونىست، چەت ئەلگە باغلانغان ئۇنسۇر دېگەن جىنايەت ۋە ئەيىبلەر بىلەن سازايى قىلىنىپ، كەچۈرۈڭلار، ئۇرۇپ، جىسمانىي جەھەتتە قىينالدى. شىنجاڭ گېزىتىدە مىللىي مەدەنىيەتكە ھۇجۇم باشلاندى. ئىنقىلابىي شائىرىمىز لۇتپۇللا مۇتەللىپ قارىلاندى. كىلاسسىك ئۇيغۇر ئەدەبىياتى ئىسلامىزمنى تەشۋىق قىلىدىغان ئەكسىيەتچى ئەدەبىيات دەپ ھاقارەتلەندى. 12 مۇقامنى ساراي ئەدەبىياتى، خانزادىلارنىڭ ئەيش-ئىشرەت بەزمىلىرى دەپ ئاتىدى. ھەتتا مىللىي كىيىم-كېچەك كۆيدۈرۈلدى. ساقاللار قىرقىلدى. لۇتپۇللانىڭ، خوجانىيازلارنىڭ قەبرىلىرى، ھەيكەللىرى چېقىلدى. ئاياللارنىڭ ئۇزۇن چاچلىرى كېسىلدى. كۆينەكلىرى قىرقىپ تاشلاندى. ياغلىق ئارتىش چەكلەندى. بىڭتۈەن خىتايلىرى مىللىي ئىنقىلابنىڭ ئۆچىنى ئالىمىز دەپ قىيقاس، چۇقان كۆتەردى. خىتاي دائىرىلىرى ھەر خىل رەزىل ۋاسىتىلەردىن پايدىلىنىپ، ئۆز ۋاقتىدا مىللىي ئارمىيەدە خىزمەت قىلىپ، كېيىن خىتاي ئارمىيەسىگە ئۆتكەن ئولاتايېۋتەك خىتايلاشقان ھەربىي ئەمەلدارلارنى ئۈرۈمچىدىكى ئالىي، ئوتتۇرا مەكتەپ، زاۋۇت، كارخانىلاردا شىۋىلايەت ئىنقىلابىنىڭ قارا ئىشلىرى، ئۇ ئەشەددىي يەرلىك مىللەتچىلىك ھەرىكىتى، ئۇنىڭدا كۆپلىگەن خەنزۇلار ناھەق ئۆلتۈرۈلدى دەپ تۆھمەت بىلەن تەشۋىق قىلىندى. بۇنى تۆھمەت دېمەيمىز، شەمسىدىن ئابدۇرېھىم ئەپەندى. بۇ خىتاينىڭ تۆھمىتى ئەمەس. ئۇرۇش دەۋرىدە ئۇ ئىشمۇ بولىدۇ، بۇ ئىشمۇ بولىدۇ. بۇ يەردە يەككە-يېگانە ھالدا بىر مىللەتنى بىر مىللەت قىرغان ئەمەس، ئۇ ئۇرۇش دەۋرى. سىز بۇنى ئۇرۇش دەۋرى، ئۇرۇش دەۋرىدىكى ۋەقەلەرنى خىتاي كۆپتۈرۈپ، ئۇيغۇرغا قارشى تەشۋىق تەرغىبات بىلەن شۇغۇللاندى دەپ ئالىسىز، ئەپەندىم. شۇ يىلى پارتكوم تەشكىلات بۆلۈمى مۇئاۋىن باشلىقى قۇربان مامۇتوف باشچىلىقىدا خىزمەت گۇرۇپپىسى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىغا، يەنى ئۇيغۇرىستان ئۇنىۋېرسىتېتىغا كېلىپ، كىلاسسىك ئەدەبىيات قوليازمىلىرىنى، قىممەتلىك تارىخىي كىتابلار ۋە يادىكارلىقلارنى، ئۇيغۇر خانلىقلىرى ھەققىدىكى تارىخىي يازما بايلىق ۋە تەزكىرىلەرنى تەنقىد قىلىشنى ئاساسىي كۈرەش نىشانى قىلدى. ئەدەبىيات فاكۇلتېتى مۇدىرى مەمتىمىن خۇدابەردى رەھمەتلىك باشچىلىقىدا تەشكىللەنگەن ئىلمىي تەتقىقات گۇرۇپپا ئەزالىرى شەرىپىدىن ئۆمەر رەھمەتلىك، ئابلەت ئۆمەر رەھمەتلىك، نۇرمەمەت زامان رەھمەتلىك، مىرسۇلتان ئوسمان رەھمەتلىك قاتارلىق مۇئەللىملەر پانتۈركىست يەرلىك مىللەتچى جىنايىتى بىلەن ئەيىبلىنىپ، ئوتتۇرىغا تارتىپ چىقىرىلىپ كۈرەش قىلىندى، سازايى قىلىندى. 1967-يىلى 8-ئاۋغۇست كۈنى، يەنى 8-ئاينىڭ 8-كۈنى بىر قېتىمدا 366 نەپەر ئوقۇتقۇچى، ئوقۇغۇچىلار شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى، يەنى ئۇيغۇرىستان ئۇنىۋېرسىتېتىدا تارتىپ چىقىرىلىپ، قالپاق كىيدۈرۈلۈپ سازايى قىلىندى. 1966-يىلى ماي ئېيىدىن تارتىپ ئۇنىۋېرسىتېتتا قۇرۇلغان خۇڭۋېيبىڭ، يەنى قىزىل قوغدىغۇچىلار تەشكىلاتلىرى تەركىبىدە تىل ئەدەبىيات فاكۇلتېتىنى ئاساس قىلغان 3-روتا باشلىقى قىلىپ تاش توختى، مۇئاۋىنلىققا ئالىمغازى دەۋلەتخان سايلىنىپ، مۇئاۋىنلىققا ئالىمغازى دەۋلەتخان سايلىنىپ، 300دىن ئارتۇق يەرلىك خەلق پەرزەنتلىرى سىياسىي نامايىش پائالىيەتلىرى ئېلىپ باردى. مەن بۆلۈپ-بۆلۈپ سۆزلەي جۇما، ۋەتەندىشىم.